صباح الخير عليكم, bonjour. اليوم صبحت عليكم avec ce joli gâteau, le carrosse de Cendrillon. Le carrosse à la base, c'est une boule en styromousse, شريتها dans un magasin, enfin dans un rayon de bricolage. غلفتها بلا pâte à sucre. Et bien sûr نوري لكم كامل les détails, les petits détails كيفاش خدمتهم بلا pâte à sucre. Et le gâteau à la base, c'était un molly cake au chocolat avec une garniture à l'intérieur, une ganache montée au chocolat et masquée à la crème au beurre. Voilà, هذه هي la boule en styromousse. ماشي هذه اللي خدمت بها le carrosse, هذه je l'ai utilisée juste باش نحط فوقها les décorations parce que خدمتهم à l'avance, باش ينشفوا لي وباش كي ينشفوا d'une façon parce que لو كان نحطهم فوق une assiette ينشفوا ما ياخدوش la forme arrondie هذيك, donc كي نجي نلصقهم ما يلصقوش bien فوق la pâte à sucre. كيما راكم تشوفوا هنا نوري لكم لي ديكوراسيون لي مول اللي خدمت بهم en سيليكون, مي كاين بزاف حاجات اللي ما يوتيليزيتهمش درتهم ومن بعد بدلت رايي على ديرنيير مينوت, درت دي ديكوراسيون واحد اخرين. دونك هادوما لي فeuilles et tout مصح je les ai pas utilisés. هنا نوري لكم برك لي مول que j'ai utilisé. دونك انا هنا راني حنوري لكم لي رو تاع لو كاروس. انا كنت خدمتهم كيما وريتهم لكم دوكا, مي انا هذه حنديرها غير باش تشوفوها, غير باش نوريها لكم باسكو انا جيتي اوبليجي نخدمهم على لافونس باش ينشفوا. دونك ندير ان بودان طويل فيه واحد ابري 40 سنتيمتر دو بات ا سكر. خديت دو دوي يعاونوني, يعني يساعدوني كي نجي ندور ندير لي غو تاعي. دونك هادو هما هكا نديرهم ونخليهم ينشفوا, كي ينشفوا كومبليتمون ندير لهم لو دوغي اليمونتير. نبدا دوكا هنا نوجد لو مولي كيك ديالي, qui est c'est-à-dire qui est un biscuit 1000 fois mieux que la génoise. En plus, pas la peine de l'imbiber. Le molly cake ما فيهش زبدة ما فيهش زيت. La matière grasse اللي كاينة في المولي كيك c'est la crème fraîche. Donc كيما راكم تشوفوا هنا لو بول تاعي راهو يبان جيفري باسكو كان محطوط في الكونجيلاتور هو ولو فوي. دونك حطيت فيه دوكا 333 غرام دو كريم فريش. ونطلع على كريم تاعي بصح ماشي بزاف باش كي نجي نخلطها مع لاباري تجيني سهله. نغلفها ونحطها في الفريجيدير اون اتوندون نوجد لاباري كيك تاعي. غسلت البول ديالي وحطيت فيه 4 بيضات. في la recette originale, la quantité du sucre c'est 333 grammes. أنا je trouve que c'est beaucoup parce que درتو déjà بهاد la quantité وبان لي حلو بزاف. Donc أنا نقصت la quantité درت 270 grammes de sucre. En attendant هنا نوجد les ingrédients secs تاعي. عندي bien sûr la farine elle est tamisée. عندي 243 grammes de farine. نزيد لهم 12 grammes de levure, une cuillère à café de vanille, une pincée de sel et 90 grammes de cacao. وكما راكم تشوفوا la farine ماهيش blanche, أنا نخدم بلا farine non blanchie. هذا واش راني ندير هنا, c'est un sabayon à froid. Il doit doubler et même tripler de volume comme pour une génoise. ودوكا نبدا نزيد في لي انغريديون سيك. دونك انا نعاود نتاميزيهم, دونك نحب نعاود نتاميزيهم et je procède comme pour la génoise, je plie. Donc je mélange en pliant باش ما نعاودش نطيح البيض تاعي. Les ingrédients secs نزيدهم en 3 fois.
ونجبد la crème fraîche ou bien la crème fraîche montée من الفريغو ونبدا نزيدها l'appareil تاعي en 3 fois تانيك c'est important تانيك en pliant. نورمالمون أنا نوري لكم هنا لا ميثود اللي نخدم بها، أنا نحب هاكا نخدم بويسك حنطيب لو غاتو تاعي ولا لو كيك تاعي dans 2 moules différents de 20 سنتيمتر de diamètre، نحب نوزن l'appareil à cake. Alors l'appareil à cake تاعي يوزن 1130 غرام، نقسمو على زوج دونك dans chaque moule نحط 565 غرام. نقدر نطيبو dans un moule يعني كامل l'appareil à cake dans le même moule تاع 20 سنتيمتر mais ça va prendre du temps 1h30 même un peu plus. Donc كي نديرو dans 2 moules de 20 سنتيمتر ça va prendre à peu près 40 minutes. Voilà هاملك لي بسكوي تاعي كي خرجتهم من الفوغ دونك طابو à une température de 170 degrés Celsius à peu près 40 minutes. دوكا je vais préparer la ganache montée تاعي. عندي 240 غرام de chocolat noir، زدت لهم 240 غرام de crème fraîche bien chaude ونغطيها quelques minutes باش تذوب الشوكولا. دوكا هنا نبدا نخلط لا غاناش تاعي، نبدا من الوسط bien sûr. Et bien sûr je m'assure que كامل لو شوكولا تاعي داب مليح. À ce moment-là نزيد 480 غرام de crème fraîche froide. بون أنا هنا درت une quantité كبيرة، نتوما تقدروا ديروا la moitié تاع la recette باسكو أنا كنت حقيتها في autre chose. تشوفوا بلي لا غاناش هادية لي ليكيد سي tout à fait normal. نغلفها بالبابي فيلم au contact ونحطها في الفريغو تبات toute une nuit. دوكا هنا نجيو لا ديكوراسيون تاع لو كاروس. دونك انا لو كاروس تاعي شمخته بشويه ماء، حليت لاباتا سكر وغلفته، حطيت تحته سيبور باش ما تقعدش لابول تاع ستيروموس تاعي تزغد بزاف باسكو خفيفه. هنايا je suis en train de lisser la boule تاعي ولا la pâte à sucre avec un peu de pâte à sucre. Et ça n'a pas été facile نغلفها باسكو la boule خفيفة وتزغد بزاف دونك تهرب لي. Et par contre si c'était un gâteau بهاد la forme يجي ساهل باش يتغلف بلا pâte à sucre. كيما راكم تشوفوا هنايا انا راني درت لها ان سوبور، بون مازال ما حطيتش عليها لو سوبور، خدمته بلا بات سكر تاني وقطعته افيك ان امبورت بياس تاع لي سابلي. ودوك هنا راني ندير باسكو لو كاروس ديجا سي اون سيتروي، دونك راني ندير لي تري كيما لا سيتروي اللي يجيو في لا سيتروي. أنا فريمون ما قدرتش نصور لكم بزاف باسكو لا فيديو طويلة سينو نتكرهو، دونك ديجا فيها 13 مينوت. راني نحط لكم ليسونسيال. فوالا دونك هذه هي الطاقة ديالها. فوالا وريت لكم لي زومبورت بياس اللي قطعت بهم، درت بهم لا فونيتر القلب وهذيك لومبورت بياس تاع لي سابلي. وكيما قلت لكم لي فوي ما جي با يوتيليزي لي فوي اللي وريتهم لكم في الديبي، دونك درت واحد اخرين قطعتهم بلومبورت بياس تاع لي فوي. وهذه هنا لا باتا سكر خليتها رقيقه هنا باش ندير لي ستور ولا لو ريدو. وانا حبيتو لو ريدو يبان ناتوريل دونك خليته طويل ما نقصتلوش وخليته درابي كيما راكم تشوفوا باسكو درتو اون اكورديون.
وهنا راني نسيي ونشوف qu'est-ce que ça va donner. وبيان سور لي بياس تاعي كامل اللي لصقتهم لي فوي لا فونيتر اي تو كامل بان غلاصاج خدمته افيك ان بو دو بلان دوف و سكر غلاس. وكيما راكم تشوفوا فوق لا فونيتر ولا فوق لي ستور جي با يوتيليزي هذيك لا ديكوراسيون فلورال درت ورده. فوالا هم ليك لي بيسكوي بعد ما قسمتهم شاك بيسكوي قسمته اون دو وخدمت انا اون دومي روسيت زدت ان تروازيام بيسكوي عم بالي نسحقو فينالمون ما سحقيتوش خبيتوه في كونجيلاتور. على بالي بلي دوختكم من حاجه لحاجه يا بليزيور ايتاب. هذه لا غاناش راني جبتها من الفريجيدير باتت اون نوي جو في لا مونتي. اي كوم لا فيديو طويله انا درت لا كريم او بور على مورينغ سويس ودرتها ديجا في لاشين تاعي دونك تسيبو لا ريسيت لو لين تاع لا ريسيت دون لا بواط دو ديسكريبسيون هذه تاع لا كريم او بور. هنايا جو في مونتي لا غاناش لو بول تاعي كنت حطيته تانيك في الكونجيلاتور هو ولو فوي باش تطلع مليح وتطلع رابيدمون و يفو با نطلعها بزاف سينون تخسر. فوالا هكا حبيت نوري لكم لا كونسيستانس دو لا غاناش. دونك هنا تانيك لو مونتاج تاع لو غاتو انا كنت درت ديجا في لاشين دو غاتو ان فلامون كيك و ان ريد فيلفيت درت لهم مونتاج سامبلابل دونك تقدروا تعاودوا تشوفوا لي زيتاب تاع لو مونتاج في لي فيديو الاخرين. توجور نديرو لا كريم او بور كوم باريير في لي بوردور بور امبيشي لا غاناش ولا لا غارنيتور اللي تكون على الانتيريور تخرج من الغاتو. Voilà le gâteau, je l'ai transporté Anna avec un énorme stress. Donc أنا هنا راني نقسم فيه درت دي بيك باش نشد شوية لو كاروس بون نحيتهم بيان سور باش نقدر نقسم لو gâteau. Et la faute اللي درتها ما j'aurais dû نحط ندير un pic au milieu du carrosse وندخلو داخل لو gâteau باش يشد مليح. مي الحمد لله لو كاروس ما طاحش باسكو انا كنت شديته في لو ترونسبور. دونك هنا قسمته لو gâteau تشوفوا لي couches comment elles sont régulières et le gâteau était très très bon pas trop sucré وعجبهم كامل. Et joyeux anniversaire Lily. Merci pour votre attention. À la prochaine vidéo, Inch'Allah. تبقاو على خير.